أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحابه سيدنا محمد وبارك وسلم عليه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. حضور سرکار عالم صلی اللہ علیہ وسلم نے صدقہ حضور دیا آل حضور دے صاحب شہداء کربلا شہداء احد شہداء بدر تائبین تبا تابین بزرگان دین بالخصوص سلسلہ چیز خواجہ خواجگان گریبناز یا خواجہ خواجگان گریبناز ساتھ دی حاضری منظور و مقبول فرما سب تے اپنی رحمتہ فرما رہے ہیں. اس پر نور محفل جو آئے نے جو نہیں بھی آ سکے انہاں تے بھی اپنی کرب نوازی فرما رہے ہیں. یا خواجہ خواجگان گریبناز جو اہتمام کیتا گیا منظور و مقبول فرما رہے ہیں. اپنے غلامات کرم نوازیاں فرمایا جو بیمار انہوں شفاء کاملہ عطا فرما دے بے روزگاران روزگار عطا فرما دے. یا خواجہ خواجگان گریبناز جو بے اولاد نے انہوں صاحب اولاد کر دے. حضور دے صدقے سب تے رحمتہ فرما دے. سب نے تو در تو محفوظ فرما دے. شیطان دے سر تو محفوظ فرما دے. سب دے اولاد میں سہلے کر دے. سب تے اپنے رحمتہ فرما دے. جو اس دنیا تے نہیں ہے کہ انہوں نے حضور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی شفاعت عطا فرما انہوں نے جنت الفردوس سے جگہ عطا فرما اپنے غلامت کرم نوازیاں فرما آپ کریم و رحیم و کرم نوازیاں فرما
یا خواجہ خواجگان غریب نواز تیرے دربار جو آئے مرادہ من کے پائے شین اللہ معین الدین اجمیری تیرا نام جو پاک فرید ہے ساں آج دن دید ہے توڑ دینا غماند زنجیر حسب مستانے تیرے دربار الہی تابت خورشید ماہی چراغ چشتیاں را روشنا کی الہی تابت خورشید ماہی چراغ چشتیاں را روشنا کی الہی تابت خورشید ماہی چراغ چشتیاں را روشنا کی یا خواجہ خواجگان غریب نواز سب تے اپنے محفظ کرم نوازیاں فرما سب تے رحمتہ فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ و نور عرشہ محمد ولیاتہ و اہل بیتہ اجمعین ورحمتک یا رحمن اللہ